السلام عليك يا أبا عبد الله الحسين سلام أسن مظلوم حسين أسبتن عليه السلام أسبت يمس مظلوم حسين سنزي بارغا مز أصحاب أسي وانت إجازت أس رتان تو نيران إجاهات کرنے مگر يمسات جون أس يزن غلام أس يمسات يا أو إجازت مانگنے پنس مولا إمام حسين عليه السلام أس تو مولا حسین علیہ السلام چھ امس ونان جون انت فی اذن منی جون چاچی میانہ طرف اجازت چاچی بہ بیعت تلان چاچک آزاد گس نیر ث فانما تبعتنا تبعا للعاقبہ جون فانما تبعتنا طلبا للعافیہ جون سنا اوسک نہ ام خطر آمدنم مشکلات و مصیبت خطر نہ اوسک آمد کہ چاہوک اس سیت آرام سکون زندگی گزارنے خاطر اطمینان زندگی گزارنے خاطر مگر اسیت مصیبت اس مز ہن فلا تبتل بطریقتنا بس چکیز یہ کیت مزن نون مصیبت مز کیا یہ سے ہن گس سب اجازت دیوان گس نیر چھک آزاد مگر ہم سات جون چھ بوزان جون چھ پنن پان امام حسین علیہ السلام سے قدمن تل تراوان دوس مولا یم سات تو آرام سکون زندگی اس میں گزارن تو سات تم سات گزر مگر یم سات ون تھی مصیبت مز اسیو یہ ہکہ سپد بہ ترو تی یل بہ ہو ٹھیک میون خاندان چھ بوڑ خاندان کی مشہور خاندان چھ کہین ٹھیک بس حبشی چھس بہ ٹھیک بس اخ غلام ٹھیک ممکن مینس خونس آس مشک مولا حسین جانس نال بت رٹان جان ثان بس مولا مے دی اجازت بس یسان یہ خون پن پاک خون کر ام پہ گھس خوشبو ان سات مولا چھس اجازت دیوان یم سات یہ جون چھ نیران جہاد کرنے جہاد کران کران یل گری پیٹھ یوان زمین کربلس پیٹھ تم سات مولا اس کران سلام علیک منی سلام مولا خدا حافظ آخری سلام کر قبول یل مولا حسین جان سند سات بدنس پیٹھ واتان تیدے پوچھ جان نے سر رٹان کوش مزید پر زر حضرت علی اکبر جان سر رچن کوش مزید پچ امام حسین علیہ السلام دعا آسان کرا اللهم بیس واجو پروردگارا یم سند بت کر نورانی یم سند صورت کر نورانی و طیب ریحو پروردگارا آنس مشک کر خوشبو سے عطر گسی عطرین مشک گسی امس و شروع محل ابرار پروردگارا جور کر نیکن سٹن مشہور و عر بینو بین محمد و آل محمد پروردگارا یہ کرن معروف و مشہور کرن محمد و آل محمد علیہ السلام سے عزادارو سن عزاداری تھی گھس یہ آسن مظلوم حسین مظلوم امام سانہ وقت حسین سانہ وقت امام زمان علیہ السلام تھی گھس دعا کرن پروردگارا یہ چہرہ کرک نورانی چہرہ پروردگارا یہ بدنو پہ گھس خوشبو یہ موتر گھس آسن بدن